kulanti wacan wanaagsan daawadayaal meel kastoo aad joogtaan waxaad ku soo dhawaataan barnaamijkii fanka iyo suugaanta oo waqtiyadan oo kale adiga barateen inaan halkan idinkaga tabiyo toddobaadkan barnaamijka waxaa marti ku ah maxamed kulane annaga iyo daawadayaashaba waynu soo dhoweyneynaa ay dhegeystayaasha radio muqdisho soo dhow maxamed waa tahay maxamed ayaa barnaamijka inta badan toddobaadkan aynu ka sheekaysan doonaa isagoo heesihiisana toddobaadkan kusoo qaadan doono barnaamijka inta uu socdo balse inta aan u gudagelin su-aalaha barnaamijka aan ugu talagalay waxaan soo qabanayaa mid ka mid ah kaalimihiisa suugaaneed uu ku luuqeeyey maxamed oo lagu magacaabo ammaana ereyda iyo laxanka ereyada waxaa iskale baaruudka ahiye axmed laxanka aniga maxamed xasan kulanaha iskale si wanaagsan muusika subxaaya tumay ustaad subxaayo aad iyo aad sii dee marka adiga iyo daawadeesha ama ilka la idi
loobi maayo arrimahi dhexdeeniyo aan ilayno aan ilayno xaajada dhibka intan ku noolahay ama ilka lay dhigin ku iloobi maayo arrimahi dhexdeeniyo aan ilayno aan ilayno xaajada anna aragtidaada ii muhiima anigo ilwaad qurux adamankayga deqde aagagaarka berkiyo adaa qalbiga ku seetane anna aragtidaada ii muhiima anigo ilwaad qurux adamankayga deqde aagagaarka berkiyo adaa qalbiga ku seetane idin allah aroos iyo aayatiinka noloshiyo amiin lamana arxan wadaago ubataadeeya eebbahay eebbahay naga dhigo amiin idin allah aroos iyo aayatiinka noloshiyo amiin lamana arxan wadaago ubataadeeya eebbahay eebbahay naga dhigo amiin waa tahay si gaara u duceysta mistere waa tahay maxamed kulan ahaan marka laga soo tago annagii daawadayaashaba taariikhdaada kooban inaan iskeen barto wallaahi aniga taariikhdayda kooban aniga horta hore dhal faneedaan ahay dhal abwaanaan ahay aniga aabbahe abwaan wuxuu ahaa kooxda danan abwaan oo ah ka tirsan ustaad subxaayo iyo isagaba isku kooxay ahaayeen ma garatay si wanaagsan anigana hadda fankayga waxaan ku soo biiray ilaa 1992 meelahaas aadaan u fan jeclaanoo yar ma garatay marka waxaan gagambado gagambado hadda iminka waxaan diyaar u noqday inaan fankayga soo bandhigo ma garatay marka alxamdulilaahi rabbil caalamiin kulleytaba wax walba waqtigooday socdaan si wanaagsan waqtiga xilligu saamixo ayay wax walba qabsoomayaan sa balse fanaan ahay fan laguma noqdo si wanaagsan qof walba fanka meeluu ka taagan yahay anigana meelaan ka taaganaha fanka isaga ii baahan dadna fanka ayagaa raadiya laakiin aniga maxamed ahaan maadaama aan dhal faneed ahay dhal abwaan ahay haddee fanka isaga ii baahan anigana waa ka gaabinayaa oo macnaha in badan ayaan isqirqirinayaa laakiin hadda waxaan diyaar u noqday inaan bulsho weynta soomaaliyeed aan kala qayb qaato fan ahaanteeda aan soo bandhigo waxaana hadda iskale ama aan uga mahad celinaa saaxiibkay subxaayo ustaad subxaayo oo aada macnaha iigu dhiirigeliyay in aan macnaha fankayga aniga maxamed xasan aan banaanka la imaado si wanaagsan maadaama aan dhan kasta aan ka dhisanahay marka sidaas ajligeed ninkaas ustaadkaas saaxiibkay ah marna walaalkay ah ayaa garab igu siiyey inaan fan ahaanteeda banaanka keeno marka isagaan uga mahad celinaa waxaan jeclaa inaan inta kasii dadaal badiyo haduu ibraali ka noqdo marka sanadkee ahayd sanadkaa fanka soo gashay wallaahi 1992 meelahaas ayaan jeclahay aniga xasuus ahaanteeda marka heesaha qaadi jirtay miyaan haa heesaha xasan aadan oo kale iyo heesahaasan iskaga tutuuri jiray si wanaagsan aroosada iyo meelahaas iska titegi jiray ma fahantay
هيس على هذا أو هذه أهان أريد إذا لو جودي بتقرب إحنا هيس أنا جا لأيدي بأريدي س أو قادة قادة أو هذه الشخصية أهان هيس كم محمد عليه لو ده مركلك صوت تري هيس هدي بو سبونيسين والله ويبديهين هيس بدن واي لكن هيس كي يجوه ري أما إيه جاي أبوان أو إيدي بو وحوها أبوان عويل عوجت عويل عوجت عويل عوجت الصاحب كي أمرنا كواحدة جلت السن صح هيسك يقول ري ويدي ولا به هيس يدي بي ودي بعد صوم معناها أنا قاعد أنا قلنا إيه لهين لكن عد كي جم مقلي صح أيوة ولا به هيس يسو دي بي بتحوق الدلك اللي يراده وودني وودني منه وشعل صح تيجي هو رئيس مركا لبضة ودني جي شعل كتوكو هردي وحو يهردي بي هيس كا ودني جاء شعل كانوا يسوي حجي صح لبضة سيسود وحنوها له معناها أو أصيغة إيسي أبال مرين معناها ما دام هيس أو أصيغة سمي أن دب معناها لا يجوا جرعي حس عدو يجوا جرعي أرجنيس كواحدة كترسان هرسات مركزات العجل جيد ما دام هيس كان سكو قبسنا نيكلا صاحب كي مرنا فنان يجوين أنا كترسان أيو هيس كي سيد يجي فشي أو يرمح حسن هذا سي سودان أفضل مرن كوسي لابد هي سودانا من نوا حوق دركا اللي يرادا من نوا تعال قبل رجوع معنا يو نفنت مركا لابد سيسا يجوه ريسانيك واقرت مركا إيه كوحدة قرمة كسو بيرتي هرسي والله كوحدة هرسي تاريخ أهان أنا جا محاسس تاريخي دي لكن هلقي شيخ شريف إيهات أنا كتر سن إذن كحوق دلك صوماليات مركز شريفة مدحوينها مركز مدحوينة شريف كأهاي قبر واحدة هاتي كتر سن أولي رادو دابا جمعالي أصبر أكو مقعلير يا أتري ربما حسنو شقة كلا أم بات كبوت يا سن تايو عينك يا كبرح جرتاي محمدو برنامج كان فنكا ما كقيب قشد ما دام الشيخ شريف يروحان أباهان هاي لاني يرير صح وعيدن كلا قصر رحولو أما الشعب كبرشوين تصومالي الله كانوا مركزات لأجل قيد أيان أنا قو أصاب بيرو كوحدة هرسيت أحاول قدر كصومالي كبعدنا هسيقة ودنك يتشعر كي قدن كستابا أنا هرأو رح قلي فنكي مركة هسا ودنك أنت بدن كوكو بدن أنت هرسيت كترسانين هسا ودنك بتمان لويتا لولي يدي حتى لصدها في كل لولي هيسان قاضي يو هيس كاس حلو قدال كان هاي لابد هيسوت يو هيس كلو ستحاد اوحا تشري اصيغانا ودني هاي اقوان تشلي بي اسميك واحدة كترسان هرسيت واصيغانا حتى تيفيك قرنك ان هرو وقبتي صح وهذا تيفيك قرنك كيت كيس كتري انتاس ايان كحسستا انا يا محمد اهانا سيونا اكسان مارك الا انتاس هرسيد اكو جرتي هيسي هاو دنيقا وحا اولا قادي سي جمع سوميه انت بضان جمع عنك قيب قادنا اي اكو واحد كلي اهلا بحبا كجر ستا حبا كجر سا من دوودن كاللوغا هلا اي لما انتود من عيدن كاللوغا هلا اي سيونا اكسان منا حتى كي ادن بيو لوليانا حتى سوماليوين و ادلان لوود هلا اي واقرتي دوات كان waxa xusuusin mudan daawadayaal in heesii wadaniga uu maxamed inta badan ku luuqeynay ee san barnaamijka noogu jirin oo inta badan ay tahay jacayl somal aadiyad wali sarfi dibti saacad shaqo soo qabtay heeska labaad ee barnaamijka aadiyad dibti saacad shaqo areedii laxanka iskale laxanka waxa sameeyay horta hore cabdeelo ariyadana waxa iskale maxamed jabuuti oo ka tirsan kooxda كواحدة كترسان أنكوت موسيقى أنا سبحانيا إيه تومي استاذ سبحانيا واقرتي وكاس لحق إريادة باسا إسكالي أبنك إسكالي ميا إريادة وحا إسكالي محمد جبوتي لحق كان وحا إسكالي عبدي هيلو عبدي هيلو سيونك موسيقى أنا سبحانيا هادي هاد موسيقى أنا عود كانوا عاديقا عود كانوا عاني كبغشو عاني ليسو عان
عاشق أني قاد دميو لرارا لليتو أنا دوبت أوغي لرارا لليتو أنا دوبت أوغي عاشق أني قاد دميو لرارا لليتو أنا دوبت أوغي لرارا لليتو أنا دوبت أوغي دايما تانج علاين انت تبغت دايلين يبقى صوت دوالي صوديقان صوديقان إدينا عمري صوديقان صوديقان إدينا عمري دارتا ادغو دفتركي ساتهاي الا دو قدقغدو ما حاهل دنكاغي الا دو قدقغدو ما حاهل دنكاغي قلبي ادكو ديرتهاي كوغو دارتا ادغو قلبي ادكو ديرتهاي غوتا تا ادغو اختكي ساتهاي الا دو قدقغدو ما حاهل دنكاغي الا دو قدقغدو ما حاهل دنكاغي عاشق لبدي سدارتو سما إسكو ديبا بيدي سمالي سما إسكو ديبا بيدي سمالي تحكي سا عاشق لبدي سدارتو سما إسكو ديبا بيدي سمالي سما إسكو ديبا ريدي سمالي تعالو يديكا قبا أذاكا تحترتو ربكو جعلايو رحبتهاي إيقو دحنولي رحبتهاي إيقو دحنولي قالو يديكا قبا أذاكا تحترتو ربكو جعلاي رحبتهاي إيقو دحنولي رحبتهاي إيقو دحنولي قلبي أدكو ديرتهاي كوكو داتا أدقو قلبي أدكو ديرتهاي غوتا ادغو اختكي ساتهاي الا دو قدقغدو ما حاهل دنكاغي الا دو قدقغدو ما حاهل دنكاغي
قلبي آد قدير تهي كوكوتار تأذيقو قلبي آد قدير تهي كوكوتار تأذيقو نختر كي سأتهي إلا ذو قدق غضو محاهل دنكاقي إلا ذو قدق غضو محاهل دنكاقي كوسيس كلامانا أو كشاكينا أمرد على العضي لبق فوت لحمرتي هرومر لبق فوت إيكارين فهمت هذه مرة البوا جوبابو هي سها أي شيء وحلا كلا قيب صنايوا وحلا كلا قيب صنايوا أمرد عي أمرد عي دونا أيو كسب سين هي سها ودني جاه فهمت مركا آدي آد كواسا وجه العيجة ندب هدو إلى هرال كنا غلا مركا لان صوب النيك دونا هدو على إيد مو هدو إلى هرال عيجة مو خلاهن يصوب حدونا هدو إلى محمد حربا هسي هرا أنت بدن قاعد جرت سماهن أنت على توس فن كاي وصل بلارن فنانين تي آد حسين جرت له هسي هذا قاعد كوي هاي والله عمر نور عبد الله كوكا هاي إسا عمر نور عبد الله إسك إستر إسكاس أيان أتجعل سكالة بس أنت بظن وحن عالمي تكو قاعد تجري هيس كاس وعقرت هيس كلا فنان أو قاعد أصيانا واللي راد أركو سقال كتيداي سمها عطيديو سمسم بيا حريدا سوليو أبرلا تنسوغاي وليقي سلولاي الدغزاي ستريقي هالبولا كويدي قاسداي سرنا وضنها أوه سرنا وضنها أوه كرجعير كاسدتها واتحي انت سنوك جوجي دنكي هي ساقين كل لابن انا وحان سوقة من ايا جعيلكم ملابا سفيعة معناها جعيلكم ملابا محلو لك هذا ومعناها هو سؤال تاقن سا وسؤال تاقن قلتا وطلق لي استاذك ووحقون مروال با اوباهان ان لقيت جوابه سا هيسك جعيلكم الله با ملح يمر با سوى الليل هوا معناها جعيلكم كسب سين هاي سا محن نقوم كراواي هاي مركا أسقي على خيحة مركا جيت كيسها مركا جواوا سؤال تهجم واي حتى اللي جت جواب لا إياه سا مركا رياضي أو كسمين والله رياضة أستاذ سبحان الله صاحب كيس مجعيسة والقية هالمان هذا المجرؤ لكن نساحب كيس أهاي يود شقي ترين أياب بالعبي أريقة لكن إذا سبحان الله مستري لحنك أسقع ساري موسيقى أسقع طمي هذه قاعد كان كل وقت أنا كان عاد كان كل راي هذه هذو هاي ذنك قد حب حمر كنا هي محمد كلنا هي هيس تي سي شعلكم الله
سعتان برامج كيفنك يسوغانتي يدو قيبه دي حبرامج كيس لسو قرني يا قيبه دنبو بسكو قبان دونا محمد وحاجرتو مركي أبوين دلو تغو ساها مرنا والاقة دالبضاء إن قيسا هان ايكو سعتان مرنا إيجا كوديبتو صح أديغا فنانكي كو كتريا مركي فنانكي قيسيه دي سكشك يهي سلوغة سمي مسا ميت قيسا دلالة سعدونتو والله هرطاري وحقيسا كل عق يوحنك سكود ان اما دعاء على كولانتا لكسمي سا سيونكسن مركا انت بدن هاتي هيس كان امان وكلا هيس وريا كسا انيكا اسامي سي سا يوكو سامي سمي يلو سمي ادي انا ساحب كي بيروت كاي احمد كساعدي مدام عن هاي الوقفة ملكة وضع الشقيسة كاس ايوكو صاب صناعي اني انا مت ايا ايوكو صاب صناعي كي انا ايوكو صاب صناعي اني انا سمي اساقنا اقول حمي اساقنا اقول ديوي اديك اللبدي هيسود الوقفة سوي دار ستان لقلني اساق تيسي تي انا انا اقول ديوي كساعدي لكن وحو اها هيس انا انا قبركو امانا اي ديركيو جوغيو دلدلال كقروح دي
ربي كود ميستري دايا هيغو دايا هيغو ايغا لارتان اسبرانو برا بابا اسكوسو دوانو سالانتونا اسدافسنا كودا لاشديغو ودنهات كوديغان تاهاي فنطم او دوانا لابتم سرعنا بالحلال مدسنا قيبسنا ديبيديف أول أن دمينو حاجة ذا أنا أريد أسميستي فاطع مرعب اسكودة يا دبا إنا عالاو مدام أن أنا إيشيك أن قفل هي أن هاي مركز صاحب كينا لحكو إيساري بس هيس كأسيا وهي قلاها بسامي إنو قادا أسيا يعني يقورت وقري كان أماننا أسيا سمي أريد أسيا كساب صنايد لحكا أنا أساري أتكن أنا أقول شو بي ما دام أنا كانتي إذا أنا كسب بحلا كان سك كانتي سكما أصاب بحن والله كفاية وحجدي كوالد أنا أسق أنا سحجيني أهد صح هيس كح يجهر يو كلا هيس كلا دوق تعلي رأ سق أنا عن سمي والله حني يا أري أنت با أنا قام بدي سمي مع العتكة سق أنا هرو بحي حنو كجرا يوتيوب كه صح مركا مجا يسح حلي رأ دوق تعلي كاسنا واسميستي هران واسميستي مركا أباي أرتوح والبوع سكوتي سا دلائل أنا لوب بهي أنا سميسو سيونك ما دام أتفن كي كجرتو أنا أتكم وقتو أما أتكم مقناتو أدي مركا إن سؤالي هي جي السي وتاهي ولي مجرتا هيس دادس هو أتقادي هيس دادس أون قادي وجرا أنا لا يقول دادنا بس أنا جوا حبكم ما دادين عيو، وهايس كأي لقادة سو دقة قلب الروحاء. سيونا، أي ذا كوك دادين اسم مركز. أي ذا يقول دادين اسم. أدنى وعلى عليه. طلو طلو سيدن كي يلا عليه. صح. أي ذا نتشت الشو إيه لا ذا. سيونا كسا. مركز هايس كأسا وحي سيدي لكن أنت بدن. وعلى على يجعل. سيونا كسا. تبدن هي سيدي. وات هاي إيه قبل برامج كان يسلو سوكر نية السلام يسا. وحن سلام يا لمان ومت الصومالي يا ذل انت اتقانا انت الى دلتي خاصة وحن اد هل كان وي سلام يا صاحبك مرنا ولالك يا استاذ يوسف شيخ مؤمن سبحانه ابراهيم مؤمن وحال كان كسلام يا انت الى دلتي يعني المحسن كلنا قال حسن على حسن فاطمة حسن أنا بحسن رمان يهوي لي معان الله يدافو آمين يا أنت أمة الصومالية أو إذا أو إتقانا سيونكس أنت والد وأهي رمان وسلام يا باي معناته ما شاء الله قبل وحنك صحيح أنا يعني هي استقال مجيلة سفعة رأيذي لحنك يسكل أريد أقال مجيلة وحا يسكل بشير قوتو وكترسن كهذا ورسيد قال ترسن يا اسكله لحن كوحا صار حتى هلا وسجنا وحا يتمي استاذ صلاح سبحانه سيو نفس استاذ سبحانه مرك هي ساكنه مشكله هذه هذه وانك فنك يقول دي رجلي انا هر صعده هذه قد هم برامج كيف فنك يسوق انت اوتودوات كان ادكل ساعتين تلفزيون كخرنك راديو مخدشو جنال وال شانل توبا أي هل كان إذن كجا نوجاك عن إراحة برامج كنا حساس صاروا إذن تبني يعني وحمد عبد الله حسين وحنا دنك كاميرا ذا وذا مع مسلمة محمود مع مري علي عايد سكري يسدوك العثمان أبكي موسى عبد علي نوفر سمينا يا محمد حسن كلاني يعني كنا حن إذن كجا تجينا هيستي قال مجيلا داو شو عن قرشتي هوينك قنع زينب تيدي قنع زينب تيدي
ايه قرشتي هاويكا يقنع حسين بتيدي قنع حسين بتيدي قرش هيقو وحويا هيا قلينا كوكيستو قلبك إلى قلبك إلى قلبك إلى قلبك إلى كبحشي هيقو يا هيا قلنا كوكيستو قال مكيلة قال مكيلة قال مكيلة قال مكيلة كبحشي قلو بحل موتك قوسا ماي حتى قفر قلعي بيقل سقودا دوني يسلقودا دوني قلوب حيل موتك قوس ماي حتى قفر قلعي بيقل سقودا دوني يسلقودا دوني Yeah.